لا ما زلت لون مرحبا يسوان أميال الدورث هي تدويلت أنسكتيط غافين ديلان ذا ميوث ذقنا رساتين تمورتنا يمي تمسال تمزازلنت تيدوكتيوي تيدويلين كيتين قرا تصل اليوي يتوطفن يكتودمن ذقوين عنان تمسال تسافيث تمورت بعدا إن عنان تساعدات وعاود تسديوين دولة إلا كروين يضران تساعدات يخدم مستوى تدودا غادي مضبرن يكبرن متسافيت يفرد جيوث التليث دارني والسفر من القانون التفرانين سود منصيف أكدو برح ست ساعة التفرانت نختيار عيادا تجمع تغنى وتغرفانت نغ القمرة تمورت الساعة يتوانف كيواس 12 جوان هذه هنا يوكنين هذيلين تفرانينكي الساعة الغساكين أكد بالقاسم سحلي مضبرو كافر لاينر أم ثواغ الناو أم داي بس بالقاسم سحلي زلت لك عسى مانك راديو تيسنا زوج لك سلامة صباح الخير لك والمشاهدين المتابعين عفوا لقناة الثانية. مس بالقسم الساحلي سيمال في تضييق السواف سيمال زمن تمثال سيمال تزرني شقرون افتيدين بومدان افتيدين تمورث تسيليني شقرون اكود تسلوفا في القراني ذا كي تتوالي الثالثة كي نوع الدين سي السواف غير فايغني سي تدودا غير فايغني تمورت من الجزائر يمكن تتوالي اعديا كين بوسانه وذا مكي تغريض مع مكي توالا ثمولين يدير نقارح كدو سويتي دودا الدور في عدن كما يقولوا بالعربيه بقدر ما المشاكل كبيره بقدر ما التحديات تكون كبيره. صحيح. وعلى هذا الاساس ما هي قراءتكم للظرف هذا اللي نعيشوا فيه لنفوتوا من جمهوريه لجمهوريه واحده اخرى من وضع سياسي اجتماعي اقتصادي لوضع اخر وعلى اساس وما هي قراءتكم للقاء اللي جرى بينكم وبين رئيس الجمهوريه عبد المجيد؟ شكرا ميرسي مره اخرى على الاستضافه. تحيه مجدده ليك ولكل المستمعين. في الحقيقه الامر نحن في التحالف الجمهوري نعتبر بان بلادنا تمر ب ce qu'on appelle à l'ANR le renouveau républicain, تجديد الجمهور. في l'ANR on préfère pas dire que nous allons passer d'une république à une autre, mais on préfère dire que l'Algérie doit entamer un certain nombre de mutations, et non pas de transition d'ailleurs. Parce que l'Algérie تاع الباسي كان فيها des acquis, كان فيها نقائص, et l'intelligence politique, l'intelligence collective اللي لازم تكون عندنا en tant que citoyen et en tant qu'homme politique هي comment préserver les acquis نتاع الجيري انديبوندونت نتاع اللي عندها تقريبا 60 سنه دوكا وكيفاش نعالجوا النقائص اللي هي كثيره واحد ما يقدرش ينكرها في مجال يعني ممارسه الحريات، في مجال التداول على السلم على السلطه، في مجال محاربه الفساد، في مجال يعني ابراز مجتمع مدني حقيقي كسلطه مضاده، في مجال اعطاء حريه اكثر للصحافه، وكذلك في مجال يعني تعزيز ما يسمى باستقلاليه العداله. دونك جلوبالمون بيان سور بعد ما عشنا التجربه نتاع 22 فبراير اللي كان عندها وقعها التاريخي وراح تاثر بطبيعه الحال على التاريخ المعاصر تاع بلادنا. الان رانا نجسد شيئا فشيئا بالعقل هذه التحولات هذه اللي يمكن يعني نريزوميوها on peut la résumer dans 5-6 principales mutations. La première mutation c'est la mutation constitutionnelle, التحول الدستوري اللي درناه في le 1er novembre 2020 à travers la révision constitutionnelle proposée par Monsieur le Président de la République. Bien sûr, à l'ANR, nous avons eu déjà l'occasion de débattre sur ce sujet ici même sur ce plateau, où nous avons dit que nous avons réussi peut-être le texte globalement parce qu'il porte beaucoup d'acquis démocratiques. Malheureusement, nous avons échoué quelque part sur le contexte. Donc sur la nécessité de dialoguer avec l'ensemble des Algériens, ce qui s'est reflété chez l'INعكس سلبا على نسبة المشاركة اللي كانت ماهيش قوية كثير، كانت تقريبا ضعيفة نوعا ما ريلاتيفمون على فابل. دونك عندنا الآن دستور أول نوفمبر اللي فيه مكاسب قوية في ناحية الحقوق والحريات، 24 أو أكثر من حق جديد، فيه تحديد أكثر لطبيعة النظام السياسي اللي هو نظام شبه رئاسي ويمزج كذلك مع حضور البرلمان، فيه تحديد أفضل لصلاحية رئيس الجمهورية بعد ما كانت واسعة جدا، فيه تعزيز استقلالية العدالة، فيه ترقية دور المؤسسات الاستشارية والمؤسسات الرقابية كما
الهيئة الوطنية لمكافحة الفساد، وكذلك السلطة الوطنية المستقلة للانتخابات، وفيه تعزيز دور المجتمع المدني كسلطة مضادة. دونك لونسومبل تاع لي زاكي هادو باش ما يبقاوش حبر على ورق مالوريزمون كيما وقع لنا في الدستور تاع 2016. هاد لي زاكي doivent être suivis par la promulgation d'un certain nombre de lois ordinaires et lois organiques. وهذا سي لو رول نتاع لا بروشان اسومبلي، المجلس الشعبي الوطني القادم، باش ان شاء الله الدستور اللي فيه دي زاكي ما يبقاش حبر على ورق. وفي نفس الوقت الحوار اللي كون دوفي فار اون مارج دو لا كونستيتيسيون واللي ما درناهاش مع الاسف pour des raisons parfois objectives parfois non, on peut le rattraper à travers le débat qui doit se faire في l'assemblée prochaine que nous souhaitons une assemblée pluraliste, et à travers le débat aussi اللي لازم يندار حول القوانين الجايه في الشارع او في الوسط، يعني في الساحه السياسيه. هذا يقودنا للحديث على لا دوزيام ميوتاسيون اللي رانا داخلين فيها اليوم، هي لا ميوتاسيون انستيتيسيونيل. دونك التحول المؤسساتي. الشعب في 22 فبراير قال للمؤسسات اللي كانت منتخبه انذاك رئاسه ومجلس الشعبي الوطني، قال ما تمثلناش وفيها نقص في الاداء وفيها شبهه التزوير. قال داكور ما عندنا حتى مشكل، حنايا في لاينر نو سوم ان بارتي ليغاليست ونامنوا بروفونديمون بلا فولونتي بلا سوفرانتي بوبولير. Et c'est pour ça d'ailleurs que les différentes échéances électorales on s'est soumis à cette souveraineté populaire et à cette volonté populaire. Donc على هذا لازم نمشي الى تجديد المؤسسات. Donc dans ce cadre حنايا مرتاحين ان رئيس الجمهوريه il a convoqué le corps électoral pour les élections anticipées du 12 juin. اولا علاش الهيئه الناخبه السوريه؟ parce que c'est un engagement du président de la République. هو تعهد في الانتخاب في الحمله الانتخابيه نتاعو باش يجدد المؤسسات المنتخبه. Ça fait partie des engagements qu'il a. Absolument. Et c'est bien le fait que le premier élu du pays, le premier magistrat du pays, c'est bien qu'il honore ses engagements. Parce que ça va se refléter sur la confiance qui doit exister entre le citoyen et les différentes institutions de l'État. Deuxième chose, la dissolution de l'APN, حل المجلس الشعبي الوطني, était l'une des principales revendications de la rue, le Hirak. Quand on parle des revendications, bien sûr, on parle toujours des revendications graduelles, consensuelles et légitimes. On ne parle pas des revendications singulières que nous respectons, bien sûr. Certains de nos amis في الحراك, ils demandent maintenant l'Assemblée constituante. On la respecte, même si on ne partage pas. Mais on ne peut pas imposer ces revendications singulières sur l'ensemble des Algériens. C'est pour ça qu'on parle à l'ANR de revendications consensuelles, entre autres bien sûr la dissolution de l'Assemblée populaire. Troisième point, اللي خلينا في العينة نكونوا مرتاحين la convocation du corps électoral, j'allais dire c'est un principe républicain parce que nous sommes un parti républicain. Le fait de respecter les échéances électorales et le fait d'assurer la pérennité des institutions de la République, c'est très important. Le président, il pouvait trouver des excuses pour j'allais dire يخلي المدة تطول وقال اصبر ندير حوار واصبر نتشاور وهو يكونتينيو à légiférer par ordonnance ou l'Assemblée ما كانش. ولكن c'est bien de respecter les délais constitutionnels et c'est bien de respecter, j'allais dire, les pratiques républicaines. Donc revenir à la souveraineté populaire, c'est pour ça on est impliqué en tant que parti politique. La deuxième mutation liée à la mutation institutionnelle, même si bien sûr sur le plan technique, sur le plan de la loi, nous avons beaucoup de choses à dire. بالقسم سعدي تسقسي غدا ودا غاسقسينو سوا كان النظام كلوي دوك هافانون دي ثموغلينو دوك السكذنوين غير لي حاله تمورتنا ذم كي تواديم ابدل اكيد ومحكي الى قاديلين استفسس يعني وكنا كيفهم نغيفهم رايك وتزايرين راك ديسلن توالي ضد لكي بلي لا قاديلين سكزوعان نغسي القاع نغسي سيلساس يدي وين كي ثمسلت كي بوبدل ذوام تلقى هذيك لا قاديلي وبدل ذواكي ثاكي تمسلتي في يقول واوا المقرن مجارات مقلن تمغلي وين قال جايين. Le grand débat l'un des grands débats actuellement au sein de la société algérienne et en particulier la société politique algérienne, le mouvement associatif, c'est comment opérer le changement. Comment est-ce que doit se faire ce changement en Algérie? Il y a des gens qui veulent un changement radical, un déracinement de l'ancienne République, ses pratiques, ses hommes, ses institutions et ses représentants. Il y a des gens qui veulent un changement crescendo, petit à petit, pour aboutir à une nouvelle République, mais dans la stabilité
et un semblant de continuité. Comment est-ce que M. Belkacem Sahi voit ce changement en Algérie? Comment est-ce que vous le percevez? Je pense qu'à l'ANR, nous avons déjà répondu à cette question au début du Hirak. Parce que nous avons déjà eu ce genre de débat au début du Hirak, donc le mois de mars, avril 2019, où كانوا مطروحين في الساحة السياسية آنذاك deux grandes propositions. Un changement dans le cadre constitutionnel, donc tout en respectant la Constitution, et réformer les institutions au sein de la Constitution, et un changement dans un autre cadre qui est l'Assemblée constituante et la période de transition. Et j'ai eu l'occasion à l'époque d'expliquer, même ici dans votre plateau, que si nous avons deux chemins qui mènent au même objectif, إذا عندنا زوج طرق يديونا لنفس الهدف. La logique et l'intelligence politique تتطلب أنني نختار ما دام راح نوصل لنفس الهدف. الانتخابات والإصلاح الدستوري يقودني إلى انتخابات مؤسسات جديدة. انتخاب رئاسة الجمهورية، انتخاب مجلس الشعب الوطني، ثم انتخاب مجالس محلية. المرحلة الانتقالية والمجلس التأسيسي لا فيناليتي يقودني إلى انتخاب دستور جديد أو تعديل دستور جديد، وبعد ذلك إلى مؤسسات جديدة. دونك نفس الهدف. إذا كنا أذكياء نختار الطريق الأسلم. On choisit le chemin le plus sûr, j'allais dire. واش هو الطريق الأسلم بالنسبة لنا؟ هو طريق الإصلاح الدستوري لعدة أسباب شرحتها في الوقت هذاك. الإصلاح الدستوري أننا لي روبير عندنا المؤسسات موجودة. Contrairement à l'Assemblée constituante et à la période de transition. Pour faire une Assemblée constituante, je parle en 2019. Il fallait se mettre d'accord d'abord sur les mécanismes électoraux, sur la loi électorale, sur qui va organiser les élections. Alors qu'en 2019, on se souvient que l'ensemble des citoyens algériens qui étaient dans le Hirak remettaient en cause ces mécanismes. كانت الناس تقول لك روحوا ارحلوا كاع لي 3 4 بي ما نحتاجوهمش، الحكومه تاع البدوي ما نحتاجوهاش انذاك، كنا شاكين في الانتخابات باسكو نقولوا مزوره، اذا كان لازم كيفاش كنا راح نتفاهموا باش ننتخبوا مجلس تاسيسي. premier point. Deuxième inconvénient تاع j'allais dire le processus constituant. C'est quoi؟ سي عندما ننتخبوا مجلس تاسيسي في الظروف اللي كنا عايشينها في 2019 واللي هي تقريبا نفس الظروف الحاليه، شكون اللي كان يقدر يكون في l'Assemblée constituante qui va demain faire la nouvelle constitution? C'est les forces politiques relativement bien structurées. Donc on parle du courant islamo-conservateur, il est bien structuré في la société, il a de l'argent, et on risquait à l'époque باش الجماعه تاع الفساد ce qu'on appelait à l'époque le lobby هذا extra-constitutionnel كان قادر يرجع لنا في l'Assemblée constituante à travers l'argent sale. Et donc la femme, les partis modernistes qui l'ANR, la société civile, les personnalités indépendantes, كان قادر on pouvait avoir le risque باش هاد الناس ما يكونوش في la constituante. C'est-à-dire غدوه يكون عندك دستور qui ne représente pas l'ensemble des Algériens. Il va représenter كيما وقع في تونس. Par exemple, Tunis ضربوا في la constituante 3 ans au lieu d'une année. Après 10 ans de révolution, entre parenthèses, donc ils sont bloqués à cause de la constitution qui était le produit de l'Assemblée constituante malheureusement. Donc, كاين عدة أسباب نقدر نطول فيها في الشرح. على هذا احنا on préfère que le changement. D'ailleurs, l'une n'empêche pas l'autre. Le changement, il pourrait être radical. Mais au niveau des pratiques, ce n'est pas au niveau des personnes. الجزائريين ما قالوش في الحراك كليتوا البلاد ديال المسؤولين، قالوا كليتوا البلاد ديال السراقين. باسكو توت الجيريا اللي نتلاقى معاهم انا في الشارع لا سيمين باسي جيتي في فيزيت اورغانيك في لوراني، جي في مستقرام اورانج لف، نتلاقى مع ناس في الريستورون، نتلاقى مع ناس في القهاوي يقول لك حنا ماناش ضد الناس اللي كانت بالسابق، حنا ضد الناس اللي سرقت. ونفس الشيء في النظام الحالي، لازم نبقاو ضد الناس اللي راح تسرق، باسكو يورا توجور ناس تسرق اليوم وغدوه والعام الجاي، وهذه سنه الحياه. دونك على هذا كنا في لاينر on défendait le dialogue dans le cadre d'une conférence nationale en 2019. C'était une conférence avec un ordre du jour très large, entre autres l'amendement de la Constitution. Donc c'était une conférence qui pouvait avoir le caractère constituant, un gouvernement d'unité nationale, une autorité indépendante pour les élections, une nouvelle loi électorale, et on définit ensemble la date des élections présidentielles. Tout ça a été raté malheureusement par les extrémistes du Hirak. Parce que je le dis toujours que le Hirak, la majorité ce sont des gens sincères وخايفين على بلادهم كيما احنا، ولكن مع الاسف les gens qui se sont autoproclamés leaders du Hirak
à travers l'argent qu'ils ont, à travers l'accès facile aux médias qu'ils ont, à travers probablement les interconnexions qu'ils avaient avec des forces étrangères, خلاو الآن حراك اللي فيه ملايين وفيه مئات آلاف يمثلوه كمشة ويرفضوا كل شيء. C'est pour ça que nous disons à l'ANR que le Hirak qui a commencé utile en 2019 ne doit pas terminer en 2021 stérile. مسألة القاف مساحي ثوري نكشم لكم مسألة غاف في الساعة ذاك يتفرن 22 جوان ديال هنا ربي القانون التفرانيني دي فرانسوا المونسيف غورميسونسيف الجورنال اوفيسيال عطاس تكسيويت يديفانن باللي ثورا تيكارنيس ويس عادين تفرانينا كنا ديال دون ماذا قلنا ويزمر حاس اذا كاينه ادي لي مغلين النظام ديال القانون كاين ماذا قلنا يبان ذكر الخصاص ديال الاسلام معنا غاس بوسا القانوني لا يبان لونسيف ذا شو القرايه نيك غير زمان ما كاين ونصيب القانون التفرانيني ديفان la nouvelle, le texte final de la loi électorale a été publié officiellement. Donc c'est le texte qui va gérer les prochaines élections et législatives. Probablement, il sera peut-être revu par la suite s'il y a un manquement ou quelques défaillances qui seront constatées dans le prochain scrutin. وش هي قراءتك النص هذا وش هي الامور اللي عجبوك فيه والامور اللي خيبوا ظنك؟ هو الاكيد كما كل نص قانوني فيه ايجابيات وفيه سلبيات، وحنا ما كناش ننتظروا باش يكون لو تاكس هذا لو نوفو كود الكتورال بارفي باسكو اون دون لو موند دون لي بلو غراند ديموكراسي دو موند ما كانش ان تاكس بارفي. انايا بيرسونيلمون ان 2011 جي في اون étude sur 17 codes électoraux et 17 modes électoraux différents dans le monde. في les pays les plus démocratiques حتى les pays اللي راهم بداو يديروا leur premier pas في la démocratie. دونك على هذا لازم نجيبوا قانون انتخابات اللي نكيفوه كون دوا ادابتي على رياليتي سوسيولوجيك و سوسيوبوليتيك نتاع البلاد. بالنسبه اول تعديل ايجابي في هذا القانون هو تعديل النمط الانتخابي، l'amendement donc du mode électoral en lui-même en passant de la liste fermée vers ce qu'on appelle la liste ouverte avec un système préférentiel. هذا النمط الانتخابي الجديد حنا كنا نقترحوه في 2011 ديجا. Si vous revenez le mémoire اللي قدمناه في l'ANR لرئاسة الجمهورية في le premier round de consultation politique en 2011 vous allez trouver tout un chapitre sur ça وين كانت الناس على l'époque ما تعرفش مام با واش هي قانون انتخابي. حنا كنا نتكلم على اننا القائمه تكون مفتوحه ولو سيتويان ولا ليلو يكون عنده لو دروا باش يخير هو او سان دو بارتي. دونك هذا ايجابي كبير. اولا المواطن او الناخب يختار الحزب، دونك il doit choisir tout d'abord son projet de société parce que الحزب هو اللي يقدم مشروع للمجتمع ماشي الحر. دونك المواطن يختار المشروع تاع المجتمع اللي يامن به، ثم داخل القائمه تاع الحزب يختار من يراه افضل باش يمثل هذا المشروع تاع المجتمع. الشيء الايجابيه نتاع هذا انك تخلي الناخب تخلي المنتخب عفوا دونك لو ديبوتي يكون بلو بروش من لا باز نتاعو، وكذلك elle va définir mieux j'allais dire la source du mandat، يعني مصدر العهده البرلمانيه. في النظام السابق النظام الانتخابي السابق النائب اللي يخرج انا انتخبت في ولايتي في ولايه سطيف في 2017 كانوا معايا 19 الى اليوم ما على باليش اسكو لي فوا اللي جبناهم لي 27000 فوا سيتيف اسكو انا اللي جبتهم ولا دوزيام ولا 19. دونك لا سورس دو مون موندا elle est difficilement identifiable. وعلاش نحكي على هذه القصه؟ باسكو غدوه هذا النائب البرلماني اذا دار اخطاء في البرلمان باش نحيو له العهده سكون ابل لا ديسيونس دو موندا ما نقدروش نحيوها له باسكو ما نعرفوش المصدر نتاعها. ولكن في النمط الجديد على بالنا بلي النائب اذا جاز اذا ربح مقعد فريالمون il représente un certain nombre de d'élus. الشيء الثالث الايجابي هو ان هذا النمط ينحينا شويه البروبليم تاع الدراهم الفاسده باسكو on savait que beaucoup de partis politiques من الموالاه من المعارضه كانوا يبيعوا لي تاد دو ليست، ونقدر نسمي لك بزاف على كل حال. بوف لو كليشي لصقوه للموالاه في لابيان اي بوكو بليس ان سول بارتي لو بارتي كي تي ماجوريتير لو فلان قال هذا يبيع بالملاير وكذا. مي جو بو vous garantir que beaucoup de partis autres même l'opposition ils exerçaient ces pratiques. C'est une pratique courante. Absolument malsaine وعندها بعض ما يبرروها في ان عندما احزاب سياسيه ما ترافقهاش تضطر انها غدوه elle trouve d'autres méthodes de financement parfois même occultes.
دونك هذا النمط الانتخابي الجديد مليح يحارب لنا جزئيا المال الفاسد. il va pas éradiquer complètement l'argent sale. انا je suis un homme politique objectif et réaliste. l'argent, l'implication de l'argent, la décision du choix politique تبقى في بلادنا ولكن il faut la réguler. d'ailleurs في قانون الانتخابات جاري برك في قانون الانتخابات الحالي الحمله الانتخابيه في التشريعيات طلعت من 150 مليون بور ان سياج الى 250 مليون. figurez-vous par exemple une liste moyenne في ولايه موين de 10 élus de 10 députés معناه لو بارتي عنده الدروا لا ليست نتاعو عندها الدروا دو ديبونسي 2 مليار ودمي. 2 مليار ودمي شكون يقدر يديبونسيها في المنتخب في المترشحين؟ يديبونسيها ان كادر موين كيما انا ولا انت. ما يقدر ان انسينيون كوم موا الا كان ترشح وحط 50 مليون راه دار مسكين ان ايفور بوتيتر باع الذهب تاع مرته. دونك لازم لامبليكاسيون دو لارجون ولكن يفو لا ريغولي يفو كونترولي. الشيء الثاني الايجابي هو اشراك فئات من المجتمع، اشراك فئه المراه واشراك فئه الشباب دون لو كادر دو راجونيسمون داكاس. لا حبيت توضيح برك في مساله هذه لا ليست اوفيرت. وي يا هل ترى ما تشوفش باللي راح تزيد ولا تطلع نسبه المشاركه؟ صحيح. وتقضي على العزوف الكبير اللي كان يعيشوا المجتمع الجزائري. كيما كنت نقول لك باللي كل نمط انتخابي فيه ايجابيات وفيه سلبيات. مثلا هذا النمط الاوفر المفتوح ايجابياته انا شرحتها لك. من بينها كذلك انه يسهم نسبيا فقط ماهيش حاجه كبيره في رفع نسبه المشاركه. باسكو بكري مواطن عفوا مواطن يشوف مرشح مليح يحب يفوتي عليه يلقاه مكراسي كان مزيان ما يجيش. بصح الان لي كونديدا راهم ما كانش الكلاسمون وبالتالي هذا يسهم في رفع نسبه ابسوليمون وهذا يخلي الناس تجي تنتخب اكثر. ولكن من بين النقائص ان هذا النمط الانتخابي بالنظر لسوسيولوجيه المجتمع بالنظر باللي عندنا شويه نسبه الاميه ماشي الاميه العلميه حتى الاميه السياسيه باسكو بوكو دو جون نو سوي با لا بوليتيك مالوروزمون. دونك نتصور باللي راح تكون نسبه المشاركه مرتفعه شويه ولكن نسبه الاصوات الملغاه لو طو تاع لي بولتان نول راح يزيد يرتفع اكثر. جلوبالمون في لي زيليكسيون اللي فاتوا on était toujours à une moyenne de 10% de bulletins nuls. J'imagine que cette fois-ci, à cause de ce nouveau mode électoral, يترفع نسبة الأصوات الملغاة. وهنايا يجي دورنا كأحزاب ودوركم كإعلام وكسلطة مستقلة أنها ديروا بري كومبان قبل الانتخابات باش تشرح للناس كيفاش يفوتيو. حتى لليوم أنا راني رئيس حزب ما على بالناش النمط الانتخابي كيفاش نفوتيو. اسكون دوا كوشي اسكون دوا سوبريمي اسكون دوا باري اسكو يورا دي فوتو دو تو لي كانديدا اسكو يورا دي أشكال رموز دي فورم. دونك هذا كله يطلب توضيحات باش ان شاء الله نرفعوا نسبه المشاركه وما نخسروش في الاصوات المعبر عنها. كان الاختيار الجزائريين يوقفوا فافوتي تنض باللي ثورة مازال مثال بهفانت الكوين يعني انا مخيره فوتي كانت هي ثوريق في مدينه التصويران وتسيدات التصويره ماذا قلنا نكس وكيسماون بوكادي لاندي ديال الجريده اللي قد كان وين وثنتكسرا وثنتباريرا سو ستيلو وين فين بغا نفوتي اشتكو كتي مساكين تيقادا ديفان نسالم سيكا 12 جوان ديال هنا ربي ويجارينو كي بغانا نفوتين الخطرن امداني في بغانا نفوتين لما انا بس بالقاسم سحلي تمسات كي كان امكادي يوسدو التفرانيين امكادي دي مسقم ولا هيجاريين وحدث ماشي انا يقدم ايني بغانا الصوت نار سي جاي ناس بواسان تجمع تغنى وتغرفانت ريلين ستيماديس الشانيس سلقداريس سلهيفاينس السبان قمدانن تيساس راه تعمرن ما تواليض بلي يكدو دايرين ناسا يزمر هذه الفقسي العقليه اني ندشرا بوذروم توليت وكي تسيدي وكي ضراني وكي صورنا وكي سقيت برا يوكني قد الفقر تجمع تغرفات تغنوت اكني تبغاني جايين وكي تحواجي تموت الجزائر سبوسا. Il y a un point très important, M. Qasim Sahli, c'est le degré de conscience du peuple algérien le jour du scrutin, le moment de son choix. Est-ce que l'Algérien de nos jours est apte à pouvoir voter d'une manière sereine, libre et indépendante? Il n'y a pas de doute pour ça. Mais est-ce qu'il est apte à choisir la bonne personne pour le représenter à l'Assemblée nationale, pour pouvoir aboutir demain à une Assemblée digne
de l'Algérie, digne du peuple algérien, digne d'une république comme l'Algérie. C'est une question très pertinente. Le problème du copinisme, Absolument, de l'Arouche, absolument, on le vit, on le subit. Absolument. C'est une réalité sociologique, sociopolitique. Et avant cela, permettez-moi juste de compléter ma réponse la question اللي فاتت على العزوف الانتخابي. العزوف الانتخابي, c'est un phénomène politique qu'il faut étudier. On ne peut pas le régler par des mesures techniques. Je parlais tout à l'heure du code électoral, نطلعوا شويه نجيبوا ناس تشارك هذا نشجعوا الشباب نشجعوا المرأة. Mais le fond du problème, il est politique. C'est pour ça qu'à l'ANR, on demande toujours, avec le texte, il faut l'accompagner par des mesures d'apaisement, des mesures de dialogue, des mesures d'ouverture politique et économique et sociale. C'est pas normal que احنا رانا عشية انتخابات مازال بعض القنوات العمومية ولا الخاصة مازال غالقة علينا ولا غالقة على المعارضين. Nous sommes tous des Algériens et on est prêts pour le débat contradictoire à deux conditions. On respecte les lois de la République ou ما نستعملوش la violence. Et on est sûr, moi personnellement je suis convaincu que le débat contradictoire يخلي الناس تزيد تشارك أكثر. على هذا العزوف السياسي لازم له حلول سياسية أكثر منها حلول تقنية. نرجع إلى سؤالك. C'est vrai, je ne peux pas dire que le peuple algérien est totalement apte, mais je dirais qu'il est plus apte على المراحل السابقة. أولا لأن ما وقع في 22 فبراير كان هزة كبيرة، كان حدث تاريخي له ما قبله وله ما بعده. Il y aura certainement l'avant 22 et l'après 22. Donc le degré de conscience اهتمام الناس بصفة خاصة وبصفة خاصة الشباب بالعمل السياسي ولا ارتفع أكثر. داير احنا نلاحظوها هذا الأسبوع عندما أعلنا مشاركتنا في الانتخابات. هناك يعني اهتمام شباب كبير في الفيسبوك في الميسنجر. جو ريسوا دي ميساج براتيكمون شاك 2 مينوت. شباب جامعيين ماستر 1 ماستر 2 محامين كامل تقريبا قل من 40 سنه 30 سنه 36 سنه يقول لك حبيت نترشح في الحزب تاعكم، حبيت نخاط، حبيت ندير تجربه سياسيه. هذا شيء مليح. داير احنا نفتحوا قوس باش نقولوا بلي الحزب راه يرحب بكل الشباب اللي يحبوا يترشحوا اللي يحبوا ينخرطوا. مرحبا بهم يتصلوا بنا عن طريق الصفحات الرسميه تاع الحزب. الشيء الثاني هو ان درجه الوعي التعليمي ارتفعت في الجزائر. الجزائر ما ننساوش باللي راه يتخرج بلوس دو 250,000 يونيفرسيتير شاك اني. دونك هذا راح ينعكس كذلك على درجه الوعي السياسي. الشيء الثالث هو انفتاح المجتمع الجزائري كباقي المجتمعات. On n'est plus dans les sociétés fermées sur le plan médiatique et politique. الجزائري اليوم راه قاعد معك avec son smartphone راه على باله واش راه صاري في العالم. دونك ما تقدر تغلق عليه لا انت لا انا. وبالتالي درجه الوعي درجه الاهتمام بالسياسه ارتفعت. ثم كاين سبب رابع اللي خلينا نتوقع باللي الجزائري راح يشارك اكثر بلا ما ننكر واش قلت انت باللي كاين اعتبارات عروشيه وقبليه دوك نرجع لها. كذلك المخاطر اللي يحس بها الجزائري اليوم راه على باله بلي بلادو الي طون دونجي، بلي بلادو تحتاج اون كوهيزيون سوسيال، تحتاج كومون ديراج رونفورسي ان بو لو فرون انترن باسكو راه يشوف الدول العربيه اللي تقسمت في ليبيا في سوريا في المالي، يشوف المحاولات نتاع التخريب والهجمات على المؤسسات الهامه نتاع بلادنا كما مؤسسات الجيش الوطني الشعبي. الجزائري جو نو بونس با، الجزائري كي اسبير au changement et à la démocratie, je ne pense pas que cet Algérien s'intéresse à casser son armée à travers des slogans dangereux et à travers des slogans اللي جاونا من الخارج. دونك على هذا نقول لك درجه الوعي السياسي ارتفعت. نحتاج نرافق هذه الدرجه à travers une formation et un accompagnement surtout des jeunes. وهذا l'accompagnement وين يجي à travers les partis politiques. Et c'est pour ça on réitère notre appel au pouvoir en place pour qu'il considère les partis politiques comme véritables institutions de la République. الحزب السياسي اللي ما عندوش مقر، الحزب السياسي اللي ما عندوش امكانيات، واش تنتظر غدوه يكون لك ولا يعطيك comme produit pour gérer les affaires publiques. انا je donne toujours l'exemple. Donc 10, dans 15, dans 20 ans, le président de l'Algérie sera probablement un jeune de 50, de 55 ans, peut-être même moins. Donc ce jeune-là, aujourd'hui, il a 36 ans, il a 35 ans, il a 40 ans. Comment pourra-t-il, de 30 ans, être prêt pour être présidentiable dans 2030 à 2040? Il doit être accompagné par ce qu'on appelle les mesures, les corps intermédiaires, les partis politiques, les syndicats, le mouvement estudiantin. Donc, هذو كل لازم الدولة تنتبه لهم وترافقهم. Revenons لاعتبارات السوسيولوجية. صحيح الجزائر كما كل الدول ما زال فيها العروشية، ما زال فيها القبلية، ما زال واحد يفوتي على ولد الدوار
ولو ماهوش مليح وما يفوتش على الدكتور. ولهذا حنا نحاولوا باش نمزجوا بين الاثنين، فيه وعي، فيه توجه قبلي ربما ياثر اكثر في لي زيليكسيون لوكال. في لي زيليكسيون ليجيسلاتيف التاثير تاعو شويه قليل، ربما فقط في بعض الولايات المحافظه كما ليكستريم سود كما لي هو بلاطو. دونك لازم نرافقوا هذا الشيء، زوج حوايج باش نمشيو بشوي بشوي. سي بور سا كنقولوا لو شونجمون يندار غراديوال. C'est la mission du parti politique et de la société civile. Absolument. Du mouvement associatif. De l'ensemble. Pas uniquement du mouvement associatif, c'est un travail politique, purement politique. Donc c'est les partis, c'est l'école qui doit former l'élève. Belli, il un élève républicain, c'est-à-dire quand il vote sur la base d'un programme politique et non pas sur la base تاع دشرتي وتاع دواري وتاع ولد عمي وكذا. وهذه سي اون كولتور راهي كامله عندنا حنايا، باسكو تربينا في نظام تربوي وفي نظام اجتماعي يخلي هذا الفكر تاع العروش ويغيب فكره الثقافه نتاع الدوله وثقافه الجمهوريه. علاش طرحت هذا السؤال سي بالقاسم ساحلي؟ طرحته على اساس انه كاين ظاهره نعيشوها يوميا في المجتمع الجزائري، كي يكون نقص ولا مشاكل ولا استهزاء من المسؤولين، تلقى التذمر تاع المجتمع تاع المواطن الجزائري يتذمر من المسؤولين والناس المنتخبين. صحيح. بصح ينسى انه هو اذا كان المسؤول هذاك في المنصب هذاك يا اما هو اللي خيره يا اما هو اللي كان هارب على الانتخابات وما حبش يشارك في الانتخابات، يا اما هو اللي خلى الناس تغيروا. كيفاش نحيو هذا اللي هو بين هذا الظرف والظرف الاخر؟ اللحظه هذه تاع العزوف قبل الانتخابات واللحظه هذيك تاع تذمر المواطن لانه كاين مشاكل، والمشاكل لانه هذاك المسؤول مش في المستوى وما كاش في المستوى. J'ai développé le thème personnellement en online en 2017, les élections notamment locales de 2017, où je disais à l'époque qu'il faut encadrer le حراك الاجتماعي. déjà عامين قبل الحراك كنا نتكلموا في لاينر على الحراك الاجتماعي. وش هو الحراك الاجتماعي؟ هو ناس تخرج تتظاهر على الماء، على الغاز، على الخدمه، على احيانا السكن ما كانش. واش كنا نلاحظوا انذاك؟ نلاحظوا باللي المواطن عندما يخرج يعبر على التذمر نتاعو، وهذا من حقه، سي تو تافي ليجيتيم. واش يلقى اون فاس دو لوي؟ من المفروض يلقى سكون ابل لي كور انترميديير، يلقى لي زيلو لي فوت عليهم، يلقى لي بارتي بوليتيك، يلقى لا سوسيتي سيفيل ستركتوري. مالوريزمون هادو كاع غايبين. دونك واش يولي لو سيتويان؟ il se trouve en face des institutions de sécurité. الشيف دو دايره ولا الوالي. وانكور لا ما هادو يروحوا مع الجدارمي ومع البوليسي مباشره. اسمو مولا لي سيرفي دو سيكوريتي موش دورهم باش يتحاوروا سياسيا مع المواطن. المؤسسات الامنيه دورها تحفظ النظام العام، يعني انها المواطن عندما يتظاهر ترافقوا وتامنوا، واذا تجاوز الحدود لازم تقمعوا ويطبق عليه النظام الجمهوري بور بريزيرفي لوردر ريبوبليكان. دونك الحلقه المفقوده كنت نتكلم عليها في 2017، كنت نقول في التجمعات نتاعي وراهي موجوده في اليوتيوب. قال لي ناس مره هذه في 2017 اون ايتي اون كريز ايكونوميك اجوتي على صدا، كنت نقول للناس هذا المره اللي يزيدوا لوكو يتخيروهم راهو ماهوش ينتظر ميزانيه الدوله كما بكري ويصرفها برك وخلاص. ميزانيه الدوله اولا نقصت وفي بعض الاحيان ما كانش، واكثر من هذا اون دوفري شوازير على ليبوك وفي نفس وفي 2021 دي زيلو ناسيونaux et locaux capables de relever trois principaux défis. Un, d'innover des idées. دونك الديبيوتي اللي راح ننتخبوا عليه في 2021 ما لازمش يبقى ينتظر الحكومه تعطيه البروجي دو لوا وهو يفوتي بيه ولا نو ولا يدير دي بتي اموندمون. لازم هو بعد يكون عنده اقتراحات قوانين. ابسوليمون. شي ثالث يقدر يراقب حقيقه العمل الحكومي. والشيء الرابع يوصل انشغالات المواطنين على مستوى المنتخب المحلي. نفس الشيء ما يبقاش ينتظر ميزانيه الدوله باش يصرفها، لازم هو يشجع الاستثمار المحلي، لازم يدير ديمقراطيه تشاركيه، ولازم يكون توجور اليكوت. والجزائري موج غبي، الجزائري ذكي جدا، يعرف واش يطلب ويعرف متى يطلب. كي يلقى الانسان اللي يسمعه، كي يلقى رئيس البلديه ما يغلقش عليه الباب، يسمعه هو والشيف دايره والوالي بيان سور، باسكو حنا اون في با راينا اون في با دو ديفيرونس، اون في با دو غراند ديفيرونس انتر ليلو كي ريبريزونت لا سوفرينتي بوبولار et le comité de l'État qui représente la souveraineté nationale. Il doit y avoir un travail de complémentarité وماشي صراع بيناتهم كما بعض الاحزاب تروج ليه. قال لا لازم نحيو الوالي والدائره والشيف دايره باسكو موش منتخب ونعطيو كلش للمير. لا ما كاش منها هذه، باسكو على بالنا كومون سا سباس. دونك لازم يكون عنده منتخب محلي عنده قدره على الاستماع اي لونتيسيباسيون باش يستبق انشغالات المواطن. والجزائري كي تقعد معاه وتقنعه
قال واش تحب خويا تفضل. قال نحتاج الطريق ونحتاج السكنه ونحتاج الماء. قال داكور، الطريق نقدروا نخدموها اليوم، السكنه لازم لها عام، الماء راهو جاي بعيد شويه لازم له عامين ولازم نشاركوا. يفهم المواطن وما يروحش للعنف. دونك سي بور سا راني متفق معك تماما باللي il faut réhabiliter le politique. il faut réhabiliter ce qu'on appelle les corps intermédiaires. هادو يعضوا بالضروره على الاحزاب السياسيه وعلى التكوين. الحزب تاع لاينر على درايه بالحاله السياسيه والاجتماعيه والاقتصاديه للجزائر، على درايه بالنقائص اللي كاينه فيما يخص التنميه المحليه اللي متفاوته من منطقه لمنطقه، من جهه لجهه، وحتى في ولايه تلقى جهه من بلديه من لبلديه ولايه في حاله يعني في حاله رخاء، وتلقى بلديه واحده في يعني مهمشه. نعاودوا نوليو دائما نفس الحكايه هذه تاع العقليات والذهنيات تاع المنتخبين الى اخره. كيفاش تشوفوا انتم قراءتكم للناس اللي راح يترشحوهم للانتخابات الجايه؟ بالنسبه لنا كما هي عاده اختيارنا في الاي ان ار، كي ترجع لقوائمنا في 2012 ولا في 2017 on était toujours à l'avant-garde. La moyenne d'âge des candidats en 2012 et 2017, je parle des candidats les législatives et même les élections locales, elle ne dépassait pas 36 ans. Le taux de la présence des candidats femmes, des candidates femmes, surtout pour les élections législatives, il a avoisiné les 48%. Alors que la loi ما كانش تفرض علينا même pas 30%. ولي فام عندنا احنا ما كناش نعمروا بهم، ولكن كنا نديروا نعطيوهم حتى دي têtes de liste. Je me souviens pour les élections législatives de 2017, on avait 7 femmes têtes de liste dans des wilayas très importantes. Je cite Constantine, je cite Tipaza, je cite Soukharas, je cite Bouira, la région de la Kabylie. Donc بالنسبه لنا الانسان اللي يقدر يرفع التحديات اللي كنت نتكلم عليها او التحولات لي ميوتاسيون. تكلمت على التحول الدستوري، التحول المؤسساتي، واش يجي بعده راك دخلت في النقاش فيه. التحول الاقتصادي، باسكو غدوه كي نكملوا المؤسسات الشعب ما ياكلش بالمؤسسه، ما ياكلش غير بالسياسه. الشعب يحتاج انك تلبي له انشغالاته، وهي بالدرجه الاولى اقتصاديه. وفي الاقتصاد حنا عندنا دي بروبوزيسيون باسكو on considère que l'Algérie elle n'est pas dans une situation catastrophique. C'est vrai que رانا في وضعيه صعبه، ولكن ماشي كارثيه. Nous avons beaucoup d'atouts de relance économique. Nous avons une stabilité sécuritaire, une stabilité financière. Nous avons des ressources humaines qualifiées et non coûteuses. Nous avons un marché de consommation, 45 millions d'Algériens ouverts sur le marché de l'Afrique, l'Europe et le Moyen-Orient. Et nous avons l'énergie presque gratuite. Donc tous ces atouts de relance économique permettent باش الجزائر تجذب الاستثمار. Le pays, l'Algérie est un pays par excellence attractif pour l'investissement, notamment l'investissement étranger. علاش عندنا 3-4 ما قدرناش نحركوا الحاله في هذا؟ باسكو لازم une cohésion في الديسكور بوليتيك. ما لازمش نبقى نعتبر chaque investisseur public, privé, national ou étranger بلي جاي يسرق في بلادي. هذا ما تجيبش الثقه، ما تمدش الثقه للناس. Il faut que le décideur politique en Algérie يرحب بالمستثمرين ويسهل لهم. وفي المقابل en parallèle il faut qu'on encourage ce qu'on appelle les institutions du contre-pouvoir. نديروا سلطه مستقله، نديروا عداله مستقله باش تراقب، نديروا نقابات مستقله، نديروا صحافه مستقله، نديروا مجتمع مدني باش الانفستيسور يخدم ويربح وربي يعاونوا ويدير لنا مناصب شغل ويعطينا قيمه مضافه للبلاد. وفي نفس الوقت هذا الانفستيسور ما يدخلناش في لي لوبي بوليتيك يولي يسير هو في البلاد كما صارت لنا مع الاسف في السنوات الاخيره. باش يصرى هذا دونك لازم لي فورس دو كونتر بوفوار اللي يراقبوا. لو كاتريام ديفي سي لو ديفي سوسيو كولتورال. تكلمت لك قبيله على العقليه والثقافه تاع العرش والقبيله والدشره وصحبي وكذا. هذه كذلك تتطلب مواصله اصلاحات في قطاع التربيه باسكو تو سو كونستروي ا سو نيفو لا. هذا الانسان اللي حق 18 20 و30 ومازال يفوتي على الدوار نتاعو وما يفوتش على البروفيسور اون يونيفرسيتي باسكو تربى في المنظومه التربويه وتربى في جامع وتربى بلا ثقافه المسرح وتربى بلا ثقافه جنسيه وبلا ثقافه تربويه وتربى ما ينفتحش على الاخر، تربى في الغلق ما يقدرش ينتج لك ان سيتويان. ثم لو ديرني ديفي اللي لازم يرفعوا المترشح نتاعنا هو لو ديفي ou bien la mutation au niveau de la politique étrangère et de la politique de défense nationale. L'ANR était le premier parti en 2016, le congrès interne, où nous avons publié toute une résolution de 40 pages sur la nécessité d'adapter la politique étrangère du pays et la politique de défense et de sécurité nationale.
الحمد لله في الدستور تاع 2020 الناس بدات تفيق باللي الجيش الوطني الشعبي يقدر يلعب ادوار خارج حدودنا. ما نقولوش يروح يدير حروب بيان سور بالوكاله، ولكن يروح يشارك في لي ميسيون دو مانتيان دو بي دو ستابيليتي. محتاجين نرافقوا الليبيين ما خليهمش وحدهم، محتاجين نرافقوا لي ماليان في النور دي مالي ما خليوش وحدهم، محتاجين الجيش تاعنا يحارب لنا الجريمه المنظمه والارهاب ولا دروغ. دونك تو سي ديفي اي تو سي ميوتاسيون نيسيسيت دي ريسورس هيومان كاليفي في البرلمان القادم، والا راح يبقى برلمان ما نقولش عليه حفافات والقصه هذيك السابقه، ولكن يبقى ما يلعبش دور كسلطه، يبقى تابع تقريبا للسلطه التنفيذيه. وهذا يتطلب انك تختار كفاءات، تنوع بين الكفاءه، بين الخبره، بين التجديد، بين المراه، بين الراجل، باش يكون عندنا ان بارلمون فور ان شاء الله. بس بالقاسم سحلي القانون كي ميلو التفرانين ثوغير فذيون بشقرو عندها يسمساوي كاع في مطوطه قد مركز يمي الجريده الى قادي زقن تيلاوين ازقن ديال المزيان تيس ثلاثه غادي لين دي سداويين غران فرانسي سداويف وكنا السيدين القدار توسنا كتموسني ريعم قمدنا ريعم تجمع تغنى وتغفنت لا معنى القانون داك يمدي في الجورنال اوفيسيال يفكا تزمرتي كفان تساتيتي وكني ماذا يقول لهم وسكشمنا راه طاس التلاوين الا تسقامو ثمونان تفرانين تاع ساس تفرانين اسن تقبل وكني وتسيلين تاع تلاوين ديال الجريدات نسن يابي parmi les défis du nouveau texte régissant les élections, c'est la parité homme-femme. Il se trouve que le texte final, M. Sahli, oui, permet aux partis politiques de demander une dérogation à la commission, à l'ANI, afin de ne pas mettre le nombre nécessaire pour ce qui est de la jeune féminine. Votre lecture c'est vraiment très décevant. C'est l'une des réserves que nous avons émises sur l'avant-projet, où l'avant-projet parlait de la parité 50%, 50-50 pour la candidature. Nous avons proposé à l'époque de généraliser la parité aussi pour la distribution des sièges. C'est pas normal que في القانون السابق وين كانت المرأة تقدر تدي البوست نتاعها دو ديبوتي وهي ما جابتش لي فوا في لونسيان سيستم اللي هي لا ليست فيرمي. في هذاك السيستم كنا قابلين لو كوتا دو 35% اي سيتي ان اكي ديموكراتيك. ميم على بالنا لي فام ماهمش تو تافي برات كيما لي زوم. على كل حال كاين نقايص في البرلمان السابق، كاين دي فام كيون تكسيلي يعني الحمد لله كانوا لاباس، وكاين نساء ورجال اللي كان حضورهم كعدمه في البرلمان. دونك كومون سفيتي في القانون السابق وين كانت المراه تقدر تدي مقعدها بالكوتا بلا اصوات الشعب، كنا قابلين الكوتا. واليوم وين المراه تدي المقعد تاعها بالاصوات نتاعها باش لازم يكوشيو عليها، نحيو الكوتا. اكثر من هذا اونكور بلو غراف نزيدو نعطيو لوتوريتي ناسيونال لو دروا de délivrer des dérogations pour les partis qui ne respectent pas la parité. C'est vraiment très décevant et on considère à l'ANR que c'est encore une preuve que le président de la République ou le décideur politique il a subi des pressions idéologiques et peut-être que c'est dû j'allais dire aux pressions idéologiques. C'est une régression idéologique. On considère que c'est une concession faite peut-être par le président pour le courant islamo-conservateur. C'est pas normal. Dans une wilaya de 5 candidats, de 6, de 3, ما نقدرش نجيبوا دو فام في ولايه اللي فيها 300-400 ميل الكتور. موش عيب علينا ونمدوا الاحزاب السياسيه نعطيوها ترخيص. شغل الباك سبورتيف جو ميكسيو دو دير، شغل الباك سبورتيف بنك كي ما يحبش يدير الباك سبورتيف تروح تجيب له سيرتيفيكا ميديكال مع الطبيب بلي راه انابت. سي فريمون تري ديسوفون. وحنا اون دوموند كو لوتوريتي تعاود تراجع هذه القصه، او على الاقل مادام سي اون لوا ما نقدروش ما نديروهاش، على الاقل لوتوريتي elle doit être un peu sévère في l'octroi de ce genre de la femme qui s'engage politiquement, M. Belkacem Sahli, a toute la latitude de se présenter comme candidate. Mais oui, je suis d'accord. Rien ne l'empêche. Bien sûr, heureusement que rien ne l'empêche. Heureusement. Mais vous allez certainement m'inviter après les élections, ou alors peut-être après juste le dépôt des listes de candidats à l'ensemble des partis, et vous allez voir vous-même les statistiques à la présence de femmes au niveau des wilayas. Certainement, la plupart des partis politiques
ils vont demander ce genre de dérogation. Et c'est vraiment insultant, je me permets de le dire, pour la femme algérienne. يعني la femme algérienne في ولاية فيها 10 مترشحين، ماناش نحكيو على les élections locales. Les élections locales, des milliers de candidats, peut-être نقدروا نضربوا شوية اللح. ودرناها وين les communes de moins de 20 000 habitants قلنا معليش ما نديروش لي فام. ولو احنا رفضناها، ولكن في القانون جات قلنا معليش. ولكن au niveau des élections législatives ولاية تاع 5 ولاية تاع 10 الولاية الكبيرة كاع الجي فيها 34 ولا 37 je me souviens plus. Alger, c'était 34. C'était 37 moins 3, donc 34. 34, on ne peut pas trouver au niveau de la capitale algérienne 17 femmes sur 1,5 million d'habitants. عيب والله لا عيب علينا. بس بالقصد مسحلي بزاف 10 دقائق او فانا تمسلاي في شقاروني تاجو تموت الجزائر دي تكون كوينيز دي زين دي ثما اما قيلا غريكال دي ثما وقفا الفرد فريقت يشقرونا طاس ونولا باللي الناس اللي تمورت خاصو لما سقسا كي ديز قال لنا ويدا يدارك وسقسينو ثملا مصيغه فا اكدا بالمجيد تبون ذم كيت القراينس يتمسالكين l'environnement géostratégique de l'Algérie. Je vous ai posé tout à l'heure une question par rapport à votre rencontre avec le président de la République. Votre appréciation, les sujets abordés et votre appréciation de la lecture que vous faites par rapport aux défis géostratégiques qui entourent l'Algérie de nos jours. Bien sûr, concernant l'audience que nous avons eu l'honneur d'avoir avec M. le Président de la République, on a parlé bien sûr d'éducation nationale, je l'ai développé dans votre émission, donc c'était les principaux mutations constitutionnelles, institutionnelles, économiques, socioculturelles et même au niveau de la diplomatie algérienne et de la défense nationale. Et nous avons abordé aussi les questions d'intérêt, donc les questions régionales et internationales, notamment bien sûr la nécessité que la diplomatie algérienne joue des rôles un peu plus, j'allais dire, engagés, pour ne pas dire agressifs. طلبنا من الرئيس باش الدبلوماسيه تاعنا تكون عندها حضور اقوى، كي نقولوا على الحضور مش حضور فقط دبلوماسي ولكن حضور اقتصادي. الدبلوماسيه نتاعك ما تقدرش تكون قويه اذا هي اقتصاديا ماهيش حاضره، اذا هي انسانيا ماهيش حاضره. دونك كاين دور نلعبوه في الملفات المباشره اللي عندها علاقه ديريكتومون بالانتيري استراتيجيك تاع البلاد. جو سيت تيتر انديكاتيف لا تونيزي. تونس حاليا هي في ازمه سياسيه. Le conflit هذاك الموجود entre les trois présidents, président de la République, président du Parlement et le chef du gouvernement, ما يسمى بالرئاسات الثلاث، هما يسميوا الجزائر الشقيقة الكبرى. دونك رانا نشوفوا في تونس حاليا، انا نتبع بزاف الملف التونسي، نشوفوا السفراء الاجانب في تونس، الاتحاد الاوروبي، الدول العربيه رايحين جايين بين هاد المسؤولين، ولكن سفيرنا في الجزائر ما شفتوش. باغ اكزومبل alors que l'Algérie elle a un intérêt stratégique pour stabiliser la Tunisie au moins sur le plan politique. On ne parle pas du plan sécuritaire et économique. Donc الجزائر عندها حق باش تلعب، لازم تلعب دور، لازم. والشيء الايجابي ان الجزائر عندما تتدخل في ملف كما هذا الفرقاء التونسيين يسمعونا كامل، باسكو اوني با بارتي برونت مع واحد ضد واحد. الملف الليبي نفس الشيء، الحمد لله رجعت الامور، بدات ترجع vers le dialogue, vers la réconciliation nationale. الجزائر absolument elle est encore تداوم على كل حال، بون باسكو تتطلب شويه وقت. الجزائر لازم تلعب دور، ماهوش معقول الدبلوماسيه نتاعنا غايبه، سفارتنا مثلا ماهيش ناشطه. جو نسي نام باسكو نو افون ان امباسادور ان بلاس ولا لا. دونك لازم ان امباسادور، لازم كالكو زيليمون دو سيرفيس دو سيكوريتي سو بلاس، لازم فو لي اكومباني ايكونوميكمون سو لو بلان هيومانيتير، على الاقل لي زون فرونتاليير، لي زون سكون ابل لي زون اتونسيون. وهذا لازم في ليبيا لازم نشجع ونرافق هذا المسار السياسي، باسكو مسار طويل، ما راحش سي با في لافير تاع شهر شهرين حنريقلوا المشكل الليبي. يطلب وقت كبير. عند الجماعات الارهابيه لازم تحارب، اذا اقتضى الجيش باش يمشي ثم يمشي دون لو كادر دون ميسيون اونوزيان، بوركوا با، باسكو بوكو دو جروب تيروريست ان ليبي ما يحبوش الاستقرار. نتكلم على المالي الدور نتاعنا الحمد لله درنا قدرنا نجمعوا الفرقاء الليبيين en 2015. ils ont signé ce qu'on appelle l'accord de réconciliation et de paix en Libye, l'accord d'Alger. مؤخرا il y a eu une réunion à Kidal pour la première fois d'ailleurs, c'est bien. ولكن لازم نواصلوا الشمال المالي. علاش الناس غاضبه ثم سكان الازوال؟ باسكو التنميه ما كانش. اذا الجزائر لازم تلعب دور هناك، وهذا يقدر يلعب دور. الجيش الوطني الشعبي يقدر يلعب دور. دونك الادوار الانسانيه، الادوار الاقتصاديه في الملفات الجيوستراتيجيه مهمه كثير. نرجع للملف الصحراء الغربيه.
الموقف تاع الجزائر موقف ثابت، ولكن يتطلب منا اون ابروش ان بو بلو براغماتيك. ما نبقاوش فقط في المواقف المبدئيه. المواقف المبدئيه واحد ما راح يغيرها، ولكن سي كوا لا سوليسيون؟ ان كونفلي كي يدور دوبوي 4 ديسني، مخلين مساكن الصحراء وهكذاك، واليوم راهم في حرب ما ماناش عارفين واش راهم يديروا. دونك يفو الجزائر قادره تستغل علاقاتها الدبلوماسيه، علاقاتها الاقتصاديه، انها تدفع الشرعيه الدوليه، تدفعها الى تحمل مسؤولياتها والى ايجاد حل عادل ومقبول مع بين طرفي الصراع اللي هما لو بوليزاريو اي نظام المخزن. هذا واش يتطلب بالنسبه لنا، وهذا الشيء يقول لنا السيد رئيس الجمهوريه ونقولوا في خطاباتنا: رفع التحديات الجيوستراتيجيه. يتطلب ان الاحزاب السياسيه تكون عندها مقاربه جديده، ماشي المقاربه التقليديه. قال راني مع الدوله في الخارج، في القضايا الخارجيه راني مع الدوله، وين راح الدوله راني رايح، وقال الجيش هاو الحمد لله رانا مع جيشنا وخلاص. نو مسيو، l'homme politique il doit avoir une vision stratégique comment l'armée doit se déployer, il doit intervenir. يا ce moment là احنا تكلمنا في اقتراحاتنا: الجيش لازم له دور اقتصادي، الجيش لازم يبني، راه يدير فيها مصانع، ولكن يقدر يلعب ادوار اكثر اقتصاديه. في بعض الدول مثلا عربيه وغير عربيه، الجيش نتاعها هو اول مؤسسه موظفه ماشي في القطاع العسكري، في القطاع الاقتصادي، الفلاحه، الزراعه، النسيج وغيرها. دونك الجيش يقدر يلعب دور باسكو مؤسسه منظمه. الجيش لازم يلعب دور انساني. كومون ستابيليزي لي زون فرونتاليير. تعرف في شمال مالي لو جون ماليان، لو جون تاع لازوال ولو جون نتاعنا في الحدود يقدر يدي 3000 اورو مع عند لي جروب تيروريست ومع عند لي جروب تاع لي كريم اورغانيزي ناركو ترافيك. على جال واش؟ ماشي باش يهز السلاح، باش برك يسيرفي لارمي، يسيرفي لي كونترول ويمد لانفورماسيون. دونك هذا لازم له مرافقه، لازم له مستشفى، لازم له خدمه، لازم له سبور باش نقدروا نستابيليزيو لي جون تاع لا ريجون هادو. كذلك او نيفو دو لا بوليتيك دو ديفونس ناسيونال لازم نتفتح على توازن في العلاقات الاقتصاديه وفي العلاقات الدبلوماسيه، ايفيتي سكون ابل سياسه المحاور. والحمد لله الجزائر معروفه بهذا الشيء. ما نمشي لا مع ترك ضد قطر، ما نمشي مع السعوديه ضد ايران، ما نمشي مع فرنسا ضد جو سي با كوا. دونك ان ايكيليبر دبلوماتيك، ان ايكيليبر ايكونوميك مطلوب في وقتنا الحالي. ثم لوفرتور تاع الجيش تاع المؤسسات الدبلوماسيه نحو الكفاءات الجامعيه. فوكيدي عندنا لي سكون ابل لي ثينك تانك، مراكز الاستشراف، باش نشوفوا واش راه جاي، شنو اللي راه يوقع الان في الدول العربيه. هذا الربيع العربي و لو غران موين اوريون هذا جديد، هذا الناس يخطط له عندها 50 سنه مش من اليوم. دونك حنا كذلك لازم نشرك. الجيش فيه كفاءات قويه في مجال الاستشراف، لازم تكون مشتركه مع الكفاءات اللي عندنا على مستوى الجامعات. وهذا واش يطلب نخليو جيشنا، خليهم واحد، ما نبداوش نهبطوا في البوار الجيش نتاعنا. جيكزيرس مون دروا دو مانيفيستي مقبول، بصح واش دير شعارات نتاع الجيش خاين ولي جينيرو على بوبال وشعارات مدنيه ماشي عسكريه. هذه شعارات هدامه ما تبني والو. انا نقول لميزامي دو حراك يا حبسوا نكونوا معاكم، شونجي فوتر سلوغون او ليو دو دير مدنيه ماشي عسكريه، دير نو سون بور ان ايتا كونستيتيسيونيل. اطلبوا دوله دستوريه. وشنو هي الدوله الدستوريه؟ هي الدوله اللي فيها المدني وفيها العسكري وفيها الاعلامي وفيها المعارض وفيها الدبلوماسي وفيها الناس الكل، ولكن كل واحد مهمته محدده في الدستور، ما يزيد عليها ما ينقص عليها. انا ضد دوله مدنيه ما فيهاش العسكر، وانا ضد دوله عسكريه ما فيهاش المدني. انا مع دوله دستوريه وين كل واحد لي ميسيون تاعو كونستيتيسيونيل سون بيان ديفيني يخدمهم في اطار تكامل تاع المؤسسات. سوا كي كان السيد شعاده كي نغيب كمس بالقصر الساحلي ويه دي سندا باتلام ودغاون السر بيسار ارتوفات. يعطيك الصحه.